قلعہ عبداللہ ءِ جنگل کیمپ ءَ ناشناسیں موٹر سائیکل سواراں تیرگواری کتگ۔ لیویز بنشون ءِ ردا تیرگواری ءَ چہ پاشا آگا نامیں مردمے ہما موہ ءَ بیران بوتگ۔ ویل ءَ پد ملزم جتکگ انت۔ لیویز ءَ دمگ انگر کنان ءَ پٹ پول بنا کتگ۔ زانگ بہ بیت ایشی ءَ پیش مقتول ءِ یک براتے ہم 15 سال ساری ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ کشگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ ریلوے ٹریک ءِ نزیک ءَ تراک ءَ چہ ٹریک ءَ تاوان رستگ۔ ریسکیو بنشون ءِ ردا سریاب روڈ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں ریلوے ٹریک ءَ گوں تراکناکیں مواد نصب کتگ، چوشکہ تراک ءَ چہ ہچ جانی تاوان ءِ ہال نیست۔ ویل ءَ پد پولیس ءُ ریسکیو عملہ ہما موہ ءَ سر بوتگ انت ءُ گیشیں کاروائی ہمگرنچیں انتظامیہ کنگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، چندیں روچانی تہا ناشرکاری ءِ دلپدردیں ویل پیش اتکگ۔ ہستیں ناشرکاری ءِ ویلاں 50 ءَ چہ گیش مردم کشگ بوتگ۔ بلوچستان ءَ ناشرکاری ءِ ویل ہمینچو ایر جنگ بہ باں کم انت۔ ناشرکار سی پیک ءُ دیمروی منصوباں دارگ لوٹاں۔ مزن وزیر شہباز شریف ءِ ہدایت دئیگ ءِ سرا بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی کوئٹہ ءَ سر بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی سر وزیر ماڑی بلوچستان ءَ سر بوتگ۔ بلوچستان ءَ امن ءُ ایمنی ءُ مہلوک ءِ جان ءُ مال ءِ تحفظ ءِ واستہ گامگیجانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر ءُ سر وزیر بلوچستان ءَ ہنوگیں ناشرکاری ویل ترندیں لبزاں گوں ایر جتگ، چوشکہ دوئیں راہشوناں شہیدانی قربانی سرا آیاں خراج عقیدت پیش کتگ۔ دوئیں راہشوناں شہیدانی واستہ دعا کتگ۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچاں پنجابی نہ جتگ انت ءُ نہ کشتگ انت، ناشرکاراں پاکستانی جتگ انت۔ ناشرکارانی ہچ مذہب نیست، ناشرکار ہرچ وڑا سزا دئیگ باں۔ کاروائی کنوک دلگرانیں بلوچ نہ انت، ناشرکاراں۔ اسلام آباد ءِ تھانہ ہمک ءِ دمگ ءَ کوٹہ روڈ ءِ سرا فیکٹری چت کپگ ءَ چہ ملبہ ءِ چیرا آؤکیں پنچ پوریاگر بیران بوتگ۔ اے درگت ءَ پولیس بنشون ءِ گوشگ انت، چت کپگ ءَ چہ ہشت پوریاگر ملبہ ءِ چیرا چیر ترتگ انت۔ اشاں چہ سئے پوریاگر زندگ کشگ بوتگ انت، چوشکہ پنچ پوریاگر بیران بوتگ۔ جیکب آباد ءَ ٹل روڈ ءِ سرا ڈونگاں پولیس کارندہ ءِ موٹر سائیکل ءِ پچ گرگ ءِ کوشست کتگ۔ مزاحمت کنگ ءِ سرا پولیس کارندہ ٹپی بوتگ۔ ملزماں موٹر سائیکل زرتگ ءُ جستگ انت۔ ٹپی ئیں پولیس کارندہ سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ موسی خیل ءَ شہید بئیوکیں حوالدار عبدالغفور ءِ نماز جنازہ ادا کنگ بوتگ۔ نماز جنازہ ءَ پد آئی کوچگ چوک سرور قبرستان ءَ فوجی اعزاز ءَ گوں کل ءُ کسارت کنگ بوتگ۔ شہید حوالدار عبدالغفور ءِ نماز جنازہ فوجی ءُ سول افسراں ہوار مہلوک ءِ مزنیں کچے ہوار بوتگ۔ نماز جنازہ ءَ پد فوج ءِ چاک ءُ چوبند دستہ ءَ سلامی داتگ۔ حوالدار عبدالغفور کوئٹہ ءَ چہ واپسی ءَ موسی خیل ءَ ناشرکاری ءِ نشانگ جوڑ بوتگ۔ ریکوڈک ءَ سعودی عرب 80 کروڑ ڈالر ءِ سرمایہ کاری ءِ واستہ ہمے ہفتگ ءَ کال بند کنت۔ بنشون ءِ ردا 65 کروڑ سرمایہ کاری، 15 کروڑ ڈالر گرانٹ چاگی ءَ ڈیولپمنٹ ءِ واستہ ہرچ کنگ بیت۔ کال بند ءِ ٹیگ ءَ پد I am F executive board ءِ منظوری ءَ کمک کنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ جج جسٹس عبداللہ بلوچ ءَ ہوار الیکشن ٹریبونل 1 ءَ بلوچستان اسمبلی ءِ حلقہ پی بی 32 چاگی ءِ درگت ءَ دائر انتخابی عزاداری ءِ سرا فریقینانی وکیلاں دلائل سرجم کنگ ءَ پد فیصلہ محفوظ کتگ۔ تفصیلات ءِ ردا پیسریگیں چیئرمین سینیٹ میر صادق سنجرانی ءِ سوبمندی ءِ ہلاف امان اللہ نوتزئی ءَ انتخابی عزاداری دائر کتگ۔ گوستگیں روچ ءَ عزاداری ءِ سماعت ءِ نیام ءَ امان اللہ نوتزئی ءِ نیمگ ءَ چہ عبدالستار ءُ محمد اسحاق نوتزئی ایڈووکیٹ ءُ اے دگراں وتی دلائل سرجم کتگ انت۔ جمعیت علماء اسلام ءِ راہشون پیسریگیں صوبائی وزیر میر سخی امان اللہ خان نوتزئی ءِ نیمگ ءَ چہ دائر کتگیں کیس الیکشن ٹربیونل ءَ محفوظ کتگ۔ جمعیت علماء اسلام ءُ باپ پارٹی ءِ دوئیں وکیلانی نیمگ ءَ چہ دلائل سرجم بوتگ انت۔ جمعیت علماء اسلام ءِ راہشون ءُ پیسریگیں صوبائی وزیر میر سخی امان اللہ خان نوتزئی ءِ وکیل ءِ نیمگ ءَ چہ 1 کلاک 30 منٹ ءَ داں دستاویزات ءَ گوں زبردست بحث بوتگ۔ گران نیادی ءِ آماچیں مہلوک ءِ سرا دگہ بمبے دور دئیگ ءِ تیاری کنگ بوتگ۔ ملک ءَ لین گیش 1 کلدار 90 پیسہ گران کنگ ءِ کچا انت۔ گیشی گوستگیں مالی سال ءِ سہ ماہی ایڈجسٹمنٹ ءِ ردا لوٹ کنگ بوتگ۔ نیپرا ءَ اے درگت ءَ سامان سرجم کتگ، حتمی فیصلہ رند ءَ کنگ بیت۔ درخواست منظوری ءِ صورت ءَ صارفین ءَ ستمبر ءَ بگر داں نومبر ءَ داں ہرچ ماہ 1 کلدار 90 پیسہ یک یونٹ گیش ادا کنگ کپیت۔ دریائے سندھ ءِ آپ ءِ سطح ءَ یکشل ءَ گیشی بوان ءَ سیون ءِ دمگ ءَ چہ دریائے سندھ ءَ 350,000 کیوسک آپ ءِ سیلابی ریلہ کوٹری بیراج ءِ نیمگ ءَ روان انت۔ مانجن تحصیل کچی ءَ ہار ءِ سبب ءَ 50 کوچگ آپ ءَ گپتگ انت، شہر ءَ چہ زمینی رابطہ سستہ۔ سیون ءُ مانجن تحصیل کچی ءَ 25 اسکول آپ ءِ تہا انت۔ محکمہ آبپاشی ءَ دریائے سندھ ءَ ایمرجنسی نافذ کنان ءَ نگرانی بند کتگ۔ سیون ءُ مانجن دمگ ءَ ہار ءَ چہ دگ بڈتگ انت۔ بیپاری ہپتگ ءِ دومی روچ ءَ ہم انٹر بینک ءَ امریکی ڈالر ءِ قدر ءَ کمی ءِ تسلسل برجاہ انت۔ کرنسی ڈیلر ءِ ردا انٹر بینک ءَ ڈالر ءِ قدر ءَ 12 پیسہ ءِ کمی بوتگ۔ چہ ایشی ءَ انٹر بینک ءَ امریکی ڈالر 278 کلدار 30 پیسہ ءِ سرا اتکگ۔ چوشکہ دومی نیمگ ءَ بیپاری ءِ دومی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپاری بندات مثبت زون ءَ چہ بوتگ۔ 45 پوائنٹ ءِ گیشی ءَ گوں اسٹاک مارکیٹ ءِ انڈر انڈیکس 78,1616 پوائنٹ ءِ سرا سر بوتگ۔ عالمی منڈی ءَ کام تیل ءِ نیاداں 3 درسد ءِ گیشی بوتگ۔ برطانوی کام تیل برینٹ آئل ءِ نیاد بازور 81 ڈالر ءِ یک بیرل ءِ سطح ءَ چہ تجاوز کنگ بوتگ۔ امریکی کام تیل ڈبلیو ٹی I ءِ نیاد بازور 78 ڈالر یک بیرل ءِ سطح ءِ نزیک ءَ انت۔ عالمی گیس ءِ نیاداں ہم 3 درسد ءِ کمی گندگ بوتگ۔ 1 ڈالر 96 سینٹ ءَ بہا زورگ بوگ ءَ انت۔ بشی سسٹم ءِ ردا کراچی ءَ مروچی گوات ءَ گوں ترندیں ہورانی گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 25.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ چوشکہ گیش ءَ گیش درجہ حرارت 33 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ گیش ہور قائد آباد ءَ 52 ملی میٹر ریکارڈ بوتگ۔